السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عائلة أفهم وأنجح. فيديو اليوم إن شاء الله سوف يكون حل لموضوع اللغة الفرنسية للفصل الأول للسنة الأولى متوسط. نبدأ في قراءة النص والترجمة ثم قراءة الأسئلة والإجابة مباشرة لكي لا يكون الموضوع طويل. إذن نبدأ على بركة الله. Le texte, النص. L'obésité, السمنة, est une maladie. هي مرض chronique مزمن، مرض مزمن qui entraîne الذي يسبب des conséquences نتائج négatives سلبية pour la santé des enfants لصحة الأطفال les enfants. Mais ولكن pourquoi l'enfant devient-il obèse؟ لماذا pourquoi لماذا l'enfant الطفل devient-il obèse يصبح سمين؟ L'obésité السمنة est définie تعرف par l'OMS من طرف منظمة الصحة comme une accumulation normale كتراكم طبيعي أو excessive de graisse أو مفرط للدهون، تراكم مفرط أو طبيعي للدهون corporel يعني في الجسم. L'enfant devient obèse الطفل يصبح سمين parce qu'il mange une alimentation لأنه il mange هو يأكل une alimentation غذاء déséquilibré يعني غير متوازن qui comporte الذي يحتوي qui comporte يعني الغذاء الغير متوازن. وهذا الغذاء الغير متوازن على ماذا يحتوي؟ qui comporte الذي يحتوي على des aliments riches en graisse غذاء غني بالدهون et en sucre وبالسكريات. cependant لكن il fait moins هو يفعل moins أقل d'activité physique حركات بدنية يأكل كل هذه العناصر الغذائية ولكن لا يتحرك كثيرا. il fait moins d'activité physique يقوم بأفعال قليلة يقوم بنشاطات بدنية قليلة. L'obésité ou le surpoids السمنة أو الوزن الزائد le surpoids nuit à la santé des enfants معناها تضر بصحة الأطفال. Elle provoque plusieurs maladies. Elle تعود على l'obésité السمنة. provoque يعني تسبب plusieurs العديد maladies des maladies يعني الأمراض معناها السمنة تسبب العديد من الأمراض comme مثل le diabète المرض السكري les maladies cardiovasculaires يعني أمراض القلب والأوعية الدموية les troubles musculaires معناها اضطرابات عضلية et quelques types de cancer وبعض أصناف السرطانات cancer هو السرطان. les médecins الأطباء conseillent les enfants ينصحون الأطفال sur les dangers de la mauvaise alimentation على أخطار الأغذية أو التغذية السيئة pour lutter لمحاربة contre l'obésité ضد السمنة et protéger leur santé وحماية صحتهم. الآن ننتقل إلى الأسئلة حول النص compréhension de l'écrit فهم النص. Ce texte est de type هذا النص نوعه narratif نص سردي يعني يحكي قصة informatif يعني نص إعلامي يعطيك معلومات explicatif معناها نص توضيحي يوضح لك ويشرح لك بعض المعلومات. إذن الإجابة هي explicatif نص توضيح. سؤال ثاني. Dans le texte l'auteur parle
في النص الكاتب لوتور هو الكاتب بار يتكلم حول يعني موضوع النص de la carie dentaire التسوس الأسنان de l'obésité السمنة du diabète يعني مرض السكري. هنا يتكلم على l'obésité السمنة. ننتقل إلى السؤال الثالث. Réponds par vrai ou faux. أجب بصحيح أو خطأ. L'enfant obèse fait plus d'activité physique. معناها الطفل السمين obèse معناها السمين fait plus d'activité يعمل أو يفعل أكثر نشاطات بدنية d'activité physique. خطأ لأن الطفل السمين لا يستطيع أن يتحرك كثيرا. إذن faux. L'enfant obèse mange une alimentation équilibrée. يعني الطفل السمين يأكل غذاء متوازن. خطأ. هو يأكل غذاء غير متوازن. إذن كذلك faux. L'obésité entraîne le diabète. معناها السمنة تسبب مرض السكري. صحيح. إذن vrai. السؤال الموالي. Relève dans le texte le synonyme du mot nourriture. يعني سوف نستخرج من النص مرادف لكلمة nourriture. ونوريتور هي الأكل أو الغذاء. وسينونيم du nourriture هي une alimentation. لاحظوا هذا c'est un nom وهذا كذلك c'est un nom. اسم. إذا nourriture alimentation. السؤال الموالي 5e question. Relève du texte la définition de l'obésité. استخرج من النص شرح كلمة l'obésité السمنة. إذن في عندما يقول استخرج من النص la définition يعني الشرح سوف أشرح لكم كيف تجدونه في النص. إذن عادة ما تجدون A. إذا كان في المفرد الاسم في المفرد تجدون بعده A هو يعني سوف الشرح هذا le verbe être. إذن أو إذا وجدتم الاسم في الجمع سوف تجدون son يعني كذلك le verbe être في il avec s. إذن للشرح سوف تجدون le verbe être بعد الاسم. إذن ها هو الجواب. L'obésité est une maladie chronique. السمنة هي مرض مزمن qui entraîne des conséquences négatives pour la santé des enfants. التي تسبب نتائج سلبية pour la santé des enfants يعني على صحة الأطفال pour la santé des enfants. هذه هي الإجابة كلها حتى نتوقف عند النقطة. كل هذه نكتبها ونتوقف عند النقطة. السؤال السادس يقول Que remplace le pronom souligné dans la phrase suivante. يعني ما هي الكلمة التي يحل محلها الضمير le pronom الضمير souligné يعني المسطر تحته dans la phrase suivante في الجملة التالية. إذن l'obésité السمنة nuit à la santé تضر بالصحة. C'est pourquoi il faut l'éviter. ولهذا علينا تجنبه. إذن هذه الأبوستروف مثل نحن في العربية نقول تجنبه. إذن الهاء على من تعود. إذن l'éviter. ماذا نتجنب؟ نتجنب l'obésité. إذن الأبوستروف الضمير هذا يعود على l'obésité السمنة. إذن يكون السؤال le pronom souligné remplace l'obésité السمنة. السؤال الموالي 7e question. Complète le tableau suivant. املأ الجدول التالي. إذن هنا les verbes الأفعال سوف نحولها إلى أسماء. ملاحظة سوف أعطيكم كيف نقوم بهذا الفعل. إذن هناك لا يوجد هناك قاعدة معينة لكن عليكم بمراجعة هذه الأشياء. إذن لتحويل الفعل إلى الاسم ماذا نفعل؟ غالبا ما نضع نحذف ER في الأخير ونضع الكلمات التالية أو الإضافات التالية. إذن هناك إضافات أخرى لكن أنا اكتفيت بأسيون وأمون آج. هناك كذلك إيسيون كذلك. إذن ما عليكم إلا مراجعة هذا الدرس. هنا عندنا أفعال للفوج الأول ER. إذن كلما نجد أفعال للفوج الأول
نحذف ER ونضع واحدة من هذه. إذن consommer يستهلك تصبح consommation الاستهلاك. إذن نحذف ER ونضع action. و entraîner يتدرب تصبح entraînement. حذفنا ER ووضعنا aimant. لاحظوا هنا نضيف l'accent circonflexe sur la I. laver كذلك نحذف ER ونضع مكانها age. laver يغسل تصبح lavage الغسل. إذن ننتقل إلى السؤال الثامن. 8e question. Dans la phrase suivante, souligne l'adjectif qualificatif. يعني بالجملة الموالية سوف نضع سطر souligner يعني نسطر تحت l'adjectif qualificatif معناها الصفة. Et encadre ضع في إطار le complément du nom. ها هي الجملة. L'obésité entraîne السمنة تسبب des conséquences négatives نتائج سلبية. إذن négatif هي adjectif qualificatif. أما بالنسبة le complément du nom وهو ما يعرف باللغة العربية بالمضاف إليه وهو يحدد الاسم يأتي بعد الاسم ويحدده. مثلا كأن نقول باللغة العربية كتاب القصص يعني ما نوع هذا الكتاب نحدد نوع هذا الكتاب هو كتاب القصص. وكذلك مثلا كعكة الشوكولاتة. إذن كعكة ماذا؟ هناك أنواع عديدة من الكعك. فكعكة الشوكولاتة هي مضاف. ففي اللغة العربية يأتي مباشرة المضاف إليه يأتي مباشرة بعد المضاف. أما في اللغة الفرنسية فيكون بينهما une préposition. ها هي les prépositions التي تكون بينهما à, accent, dans, par, pour, en, vers, avec, de, و, sans, sous. هذه les prépositions التي تكون بين المضاف والمضاف إليه. إذن هنا لاحظوا la santé des enfants صحة الأطفال. إذن صحة من؟ صحة الأطفال. إذن des enfants هي complément du nom لأنها de جاءت هنا de. لماذا وضعنا اس؟ هي لأن enfant جاءت في الجمع. لذا وضعنا des enfants. إن كان la santé طفل واحد نقول la santé de l'enfant. إذن ها هي de. إذن تكون بينهما. إذن لكي نحدد la santé صحة من حددناها بصحة الأطفال. لذا وضعنا بينهما دو وقلنا بأن لماذا وضعنا دي وليس دو هنا لأن enfant قلنا جاءت pluriel في الجمع. لذا لا نستطيع أن نقول la santé de enfants في الpluriel نقول la santé des enfants. إذن ها هي دو. إذا وجدتم واحدة من هذه بين المضاف والمضاف إليه إذن تعرفون بأن الكلمة التي تأتي بعد واحدة من هذه هي complément du nom. أردت أن أقرب لكم المعنى لتفهموا أكثر. إذن des enfants هي complément du nom مضاف إليه. السؤال رقم 9 يقول mais les verbes entre parenthèses au présent de l'indicatif. معناها سوف نصرف الأفعال التي بين قوسين entre parenthèses بين قوسين إلى le présent de l'indicatif هي الحاضر. إذن se nourrir لاحظوا هنا IR هي du deuxième groupe. إذن la terminaison du deuxième groupe هي IS, IS, IT, I2S ONS, I2S Z, I2S ENT. إذن ولكن لاحظوا هنا يوجد se. إذن les enfants se nourrir تتصرف هكذا je me nourris, tu te nourris, il se nourrit, nous nous nourrissons, vous vous nourrissez, il avec S, elle avec S se nourrissent. إذن la terminaison de se nourrir هي se nourrissent. ها هي الإجابة se nourrissent. double I double S E N T. لا تنسوا se قبلها.
إذا قلنا عندما يكون عندكم فعل فيه سو في البداية لا تنسوا مثلا جو نضع مو tu te il se nous nous vous vous il avec s elle avec s se ونضع la terminaison qui convient في الأخير. ننتقل على حسب الضمير. les enfants هي il avec s إذا وضعنا se. ننتقل إلى الفعل الموالي il avec s lutter contre l'obésité. هم يحاربون ضد السمنة. إذن lutter er premier groupe. كل أفعال du premier groupe تنتهي ب er. إذن la terminaison de il avec s في premier groupe هي ent. ماذا نضع؟ نحذف er ونضع ent تصبح il lutte. تصبح هكذا lutte ent. Dixième question, accorde correctement les adjectifs qualificatifs. سوف نربط بصفة صحيحة. les adjectifs qualificatifs هي الصفة. إذن les petits enfants doivent manger une alimentation saine. Alors les petits enfants, les enfants هي راهي في البلوريال. إذن petit نضيف لها s تصبح les petits enfants. بما أن les enfants في البلوريال إذن نضيف s لكلمة petit الأطفال الصغار petit لأن الصفة تتبع الموصوف. لاحظوا petit كتبناها كما هي وأضفنا s تاع البلوريال. une alimentation saine. هنا كتبوا بين قوسين sain. إذن alimentation saine يعني غذاء صحي. إذن هنا une alimentation في المؤنث. لاحظوا une alimentation une نعرف عندما تكون قبل الاسم نعرف بأن هذا الاسم في المؤنث. إذن كلمة adjective كلمة sain سوف نحولها إلى المفرد المؤنث لأنه une يوجد une. إذن مفرد مؤنث و sain في المفرد مؤنث تصبح سان لأنها فيها ان في الأخير. والعديد من les adjectifs أو الأسماء عندما تكون تحتوي على ان في الأخير تصبح double ان e. مثلا bon تصبح bon. algérien تصبح algérienne double n. إذن هنا ان إذن أضفنا ان أخرى و e. sain تصبح saine صحية. pour rester en bonne santé. إذن هنا كذلك santé هي الصحة و santé نقول la santé و la santé في المؤنث وفي المفرد كذلك. إذن bon تصبح bon كذلك نضيف مثل هنا n. إذن هنا كذلك نضيف n أخرى و e تصبح en bonne santé. ها هي bon أضفنا n أخرى و ننتقل إلى التمرين الموالي. complète. Ce petit garçon mange beaucoup de sucre. هذا الولد garçon هي ولد petit صغير mange beaucoup de sucre يأكل الكثير من السكريات. إذا لاحظوا garçon راها مفرد مذكر وهنا في جمع المؤنث. إذا ce في المفرد المذكر تصبح c'est في الجمع c'est هؤلاء ce هذا و c'est هؤلاء. petit في المذكر المفرد وفي المؤنث جمع المؤنث تصبح petite نضيف ال للمؤنث وكذلك نضيف s للجمع تصبح petite s à la fin. ها هي كتبناها كما هي وأضفنا e للمؤنث و s للبلوريال. mange هنا فعل mange هي فعل وليس اسم. هي c'est un verbe. إذن لاحظوا هنا في الأسماء أما بالنسبة لمانج فهو c'est un verbe فعل. ولاحظوا هنا ce petit garçon il ضميره il لذا وضعنا e à la fin. هذا فعل للفوج الأول الذي ينتهي ب er. إذن في il قلنا e à la fin. ولكن ces petites filles هي elle avec s ضميرها elle avec s. لذا سوف نكتب mange نحذف e ونضع مكانها ent. elle avec s la terminaison تاعها في البريزون هي ent. لاحظوا الإجابة
ها هي mange. ماذا وضعنا؟ حذفنا او تاع il ووضعنا مكانها ENT ل elle avec s. Il est obèse. هو سمين. إذن هذه الكلمة الجملة متكونة من ضمير ولو فيرب être و obèse هو adjectif. إذن بالنسبة لإيل في المفرد مذكر تصبح elle avec s في الجمع المؤنث، وهذا ما رأيناه في ces petites filles. إذن il هو تصبح هن وهي elle avec s. إذن بالنسبة لإيه هو le verbe être. نقول je suis, tu es, il est, nous sommes, vous êtes, il avec s, elle avec s, sont. إذن est تصبح sont. obèse adjectif كذلك هي هنا في المفرد المذكر. إذن في الجمع نضيف s. obèse نضيف s للجمع. إلى هنا نكون قد وصلنا إلى نهاية شرح هذا الموضوع. بالنسبة لبرودكسيون إكريت هناك العديد من المواضيع التي درستمونها، فما عليكم إلا تحضير موضوع من المواضيع ولكتابته صحيح إن شاء الله. ما علي إلا أن أقول لكم أتمنى لكم التوفيق. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.